مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش با۔ 13 اکتوبر 2023 ءَ ناسا ءَ یک راکٹے خلا ءِ تہا راہ دات کہ آ گوشنت کہ 2029 ءَ وتی منزل ءَ روت و سر بیت انت۔ ہمے راکٹ ءَ را یا ہمے مشن ءَ را سائیکی مشن ءِ نام دئیگ بو۔ اور ہمے سائیکی مشن ءِ کوریج دئیگ ءِ ہاترا دنیا ءِ تہا 6000 مردم ءَ وتی اپلیکیشن بزاں درخواست جمع کرتگ اتاں۔ گڑا ہمے 6000 مردمانی تہا چہ ناسا ءِ نیمگ ءَ 35 مردم درچنگ بوت کہ آ پہ ناسا ءِ ہمے مشن ءِ کوریج دئیگ ءِ ہاترا ہمود ءَ شتاں۔ سائیکی مشن ءِ جند چی یے اور سائیکی مشن ءِ مقصد چی ات اور ہمے درچتگیں کنٹینٹر کہ آ سلیکٹ کنگ بوتگ اتاں، آیانی تہا یکے مئے دیدگیں سنگت اور مئے گدان ٹی وی ءِ ٹیم ءِ ممبر واجہ چراگ بلوچ انت کہ چراگ بلوچ وت یک ڈیولپرے، وت یک کنٹینٹرے اور وت یک ویلاگرے، وت یک یوٹیوبرے۔ گڑا ہمیش سلیکشن چون بوتگ ات اور اود ءَ ایشانی کار چی ءَ اور سجہیں ڈیٹیل ءَ ناسا ءِ بابت ءَ یا کہ ویڈیو کنٹینٹرانی بابت ءَ مروچی کہ ما چراگ بلوچ ءَ گوں ڈیٹیل ءَ گپ و حال کناں۔ گڑا بیا سرجمیں گپاں گوش داراں۔ جی، منتوار واجہ چراگ بلوچ، دروت و درہبات۔ ما چونا شمئے ہمے مرچیگیں مئے دیوان ءِ مراگش ءِ پوڈکاسٹ ءِ گوں تو مقصد خاص کر ہم یکیں موضوع کہ انو شمئے سفر بوتگ ات ناسا ءِ حوالہ ءَ کہ سائیکی مشن ءِ حوالہ ءَ۔ شما چون شتے اودا، تہا چے چی بوت اور شمئے ہما کار چی اتاں، ہما کنٹینٹ کریئیٹر ءَ کہ شما اودا لوٹارینگ بوتگ ات، اے حوالہ ءَ ما ڈیٹیل ءَ گوں تو گپ کناں۔ تہ بازیں ایشیں، بلے پیسر ہمے پروگرام ءِ جند کہ اڈ دئیگ بوتگ کہ مشن سائیکی، ہمیشی واسطہ شما مطلب 35 مردم ات کہ درچنگ بوتگ ات دنیا ءَ اور شما شتگ ات اودا، ہمے مشن ءِ جند ءِ بابت ءَ پیسر مئے چاروکاں بگوش کہ سائیکی مشن وت چی یے؟ منتواراں شمس بلوچ، پروگرام ءِ تہا انوائٹ کنگ ءَ۔ درستاں چہ ساری اگاں سائیکی مشن ءِ بارے ءَ گپ کنیں کہ ناسا ءِ توکا بسمجھ کہ ہر کہ لانچز باں، فار ایگزامپل اگاں ناسا یک راکٹے اگاں ماہ ءِ سرا راہ دیگ ءَ ایں، اگاں یک راکٹے مارس ءِ سرا راہ دیگ ءَ ایں یا مردم اسپیس ءَ راہ دیگ ءَ ایں، گڑا اے استیں گیشتر ہما کہ کنٹینٹ کریئیٹر استاں دنیا ءِ تہا، مطلب ورلڈ وائڈ، گڑا اے ہما کنٹینٹ کریئیٹر ءَ انوائٹ کناں وتی ناسا ہیڈ کوارٹر ءَ کہ شما استے بیائے اے لانچ ءَ کور بکنے۔ نوں سائیکی ءِ جند ءِ بارے ءَ کمے ہبر کنیں۔ سائیکی بسمجھ کہ یک استے ایسٹرائیڈے، مطلب مئے کہ سولر سسٹم ءِ سرا یک سنگے، انچو بلوچی ءَ گوشت کنیں، یک مزنیں سنگے کہ مئے سولر سسٹم انچو کہ ماہ چکرگ ءَ یا کہ مئے زمین چکرگ ءَ، یک سنگے استے آسمان ءَ چکرگ ءَ۔ بلے اے استے مئے زمین ءَ چہ تقریباً 500 و چیزے ملین کلومیٹر دور ایں۔ مطلب زمین ءِ کرا نہ لگی، باز مردم گوشی کہ بلکیں سنگ کیت ایں زمین ءَ ہٹ کن، مطلب اے نہ لگی، سک دور ایں۔ نوں ایشانی مین مقصد ہمیش ایں کہ اے کہ ایشاں راکٹ لانچ کتا، راکٹ ءِ نام بھی سائیکی ایر کتا۔ ہمے کہ سنگ چکرگ ءَ ایں، آئی ءِ نام ایں 16 سائیکی، مطلب 16 سائیکی۔ نوں اے کہ ناسا اے راکٹ ءَ برزا لانچ کن اور اے کہ راکٹ مطلب انی بسمجھ کہ 13 اکتوبر ءَ ایشاں لانچ کتا بوتا اور ایشی ءِ ایکسپیکٹڈ ڈیٹ استیں رسگ ءِ 2029 ایں۔ بزاں 6 سال بعد اے نوں رو ہما وتی منزل ءَ سر بی۔ نوں سنگ ءِ مین مقصد ہمیش کہ اے کہ سائیکی سنگ ایں یا ایسٹرائیڈ ایں، اے دگہ ایسٹرائیڈاں چہ ہمے وجہ ڈفرنٹ ایں کہ ایشی سرا اشکے میٹل آں، مطلب آسن آں، بلوچی ہم گوشت کنیں۔ ایشاں ناسا مطلب ہمیکا کہ گیشتر ایسٹرائیڈ درگیتکا آستے سنگے بوتگاں، بلے ایشی سرا آسن استیں۔ نو ہمے وجہ ایشی را داتا۔ اچھا، ایشی تہ کہ شما ہمے مردم کہ سلیکٹ کنگ بوتگ ات، درچنگ بوتگ ات، 35 مردم، گڑا ایشانی تعلق سے یونائیٹڈ اسٹیٹ تہ، امریکہ تہ، یا ایش امریکہ چہ ڈن مردم لوٹارینگ بوتگ ات انگو؟ اناں، ایشاں مطلب اے کہ ناسا ء بزاں ہرچ کہ لانچز باں، اے کہ مردم سلیکٹ کناں، اے دنیا ء تہا بزاں اے ورلڈ وائڈ سلیکٹ کناں کہ ہرچ کہ ڈیجیٹل کانٹینٹ کریئیٹر استاں، آ ناسا ء ویب سائٹ ء چہ اپلائی بکناں۔ نو ہمیشہ 35 مردم اتیں، ایشی ء توکا اسپین ء مردم مان اتاں، برازیل ء مان اتاں، اور یورپ ء سے چار مان اتاں، بلے گیشتر یو ایس اے گتہ۔ ایوک ء تہنا سوشل میڈیا ء مردم اتاں یا کہ فرض کن چونکہ ایدگہ میڈیا پیسرا اے وڑیں چیز بوت، سوشل میڈیا کہ نہ بوتہ، ایدگہ میڈیا کار بندگ بوتہ، پریس میڈیا بوتہ، الیکٹرانک میڈیا بوتہ، آنی تہ مردم آتگ اتاں؟ ہاؤ، لانچ ٹیم با سک باز، لانچ ٹیم نو ایشانی اے وڑیں کہ اے ہر ڈپارٹمنٹ ء چہ مردم لوٹائیناں، بلے ایشانی یک ناسا ء الگ ڈپارٹمنٹ است، ناسا سوشل ء نام ء سرا، انچو کہ ایشانی ٹویٹر وتی پیج استنگو، نو اے یک الگ ڈپارٹمنٹ ناسا ء، ناسا سوشل گوشاں، ما کہ 35 مردم سلیکٹ بوتگیں، مارا ایز اے ناسا سوشل گوشگ بی۔ نو دگہ ڈپارٹمنٹ بھی اتکگاں ہمے لانچ ٹیم با، مطلب نیوز ہرچی کہ ورلڈ وائڈ نیوز چینل استاں، آوا آئی وتی کیمرہ چیز لگتا بوتگاں۔ نو ما کہ بوتگیں، مارا استیں الگ جاگہ داتگی، ہمے ٹیم کہ راکٹ چست بی، نو مارا راکٹ انگو نزدیک چی کتے کہ ما وتی موبائل سرا کور بکنیں، وتی ولاگ شکلا، وتی سوشل میڈیا مردمانی دیما شیئر کنیں۔ گڑا ایشانی پیمانہ چی بوتا سلیکشن کنگ ء تا؟ مطلب ایشان چی چارتا و سلیکٹ کرتا مردمانا؟ سلیکشن اے وڑے کہ من ہمائیں کہ یو ایس آتکا بوتگا، من گیشتر ولاگ جوڑ کتا بوتا۔ گڑا ولاگ ء بعد استیں پدا نوکیں ٹرینڈ ات کہ شارٹ ویڈیو آنی، انچو کہ یوٹیوب شارٹس ہیں، پدا انسٹاگرام ریلز ء آپشن آتک، ٹک ٹاک ء شارٹس ویڈیو۔ گڑا ما گیشتر استیں وتی کنٹینٹ ہما کہ ایجوکیشنل کنٹینٹ بنائیں تو 1 منٹ شو ء نام ء داتا منی انسٹاگرام ء۔ گڑا ما گیشتر ہما نالج والا کنٹینٹ اے وڑ چیز بنائینی۔ گڑا ما ناسا ء استیں ہمے کہ ولاگز برے برے چارتگاں، پدا ایشی نیوز لیٹر مطلب سبسکرائب کتا وتی ای میل ء سرا۔ نو ناسا ء توکا بزاں ہرچ نوکیں لانچ بیگا من ای میل چیزے کہتے ہیں۔ گڑا ای میل اتکگا کہ ڈیجیٹل کنٹینٹ کریئیٹر اپلائی کت کنا ناسا ء تا۔ گڑا ما استیں شتوں فارم وغیرہ فل کو، فارم ء توکا کرائٹیریا اے وڑا کہ آ شروع وتی جندے بارے جست کنا، تو کئے استیں، تو چی انہیں کنٹینٹ بنائینے، ما ہمے حساب ء وتی بارے گوشت کہ ما اے وڑی وڑی کنٹینٹ بنائینی۔ پدا آ استے تئی سوشل میڈیا لنک ء لوٹاں، بہ سمجھ کہ تئی انسٹاگرام ء لنک لوٹے، تئی استیں یوٹیوب ء، تئی فیس بک ء، درستیں لنک ما داتاں۔ نو ایشی ء بعد مطلب اے سپٹمبر آتکگا، گڑا تقریباً 12 سپٹمبر ء منی خیال ء پدا منا ای میل اتکگ کہ تو استے ازا سلیکٹ بوتگے۔ بلے ہمے ٹیم ء کہ ما سلیکٹ بوتیں، شتیں ہمودا، ما کہ ہمے دوگے درستیں کنٹینٹ کریئیٹراں گوں ہبر کو، گڑا ما چارے گیشتر استیں یوٹیوبرز اتاں، گیشتر انسٹاگرامر اتاں، بلے ایشانی کنٹینٹ ما چارتاں، ایشانی توکا پنچ شش فوٹوگرافر اتاں، مزنیں وائلڈ فوٹوگرافی کناں۔ اور من زیادتر ہمے کہ انسٹاگرامر، مطلب ریلز وغیرہ بنائینی، دگہ دو یوٹیوبر اتاں۔ ایشانی مطلب مین کرائٹیریا ایشی کہ آ چاراں کہ تئی کنٹینٹ چونین آں، تئی کنٹینٹ اسپیس ریلیٹڈ آں یا تئی کنٹینٹ استیں ایجوکیشنل ریلیٹڈ آں، گڑا ہما بیس ء چہ مردم سلیکٹ کناں۔ تو انو اے گپ پر کہ ہمے کنٹینٹ چاراں تو مردم سلیکٹ کناں ہما بیس ء مطابق، چونکہ ایش یک سائنسی بوتگ کہ خلاء حوالے، اسپیس حوالے ایشاں کار کرتگ، ایش سائیکی مشن لانچ کرتگ، گڑا ادا شمارا لوٹارینتگ اتش۔ آیا ایدگہ جاگہ فرض کہ چو استاں، بچ کو ایجوکیشنل آں یا کہ پولیٹیکل آں یا کہ ایدگہ جاگہ وڑے ہمے وڑے مراگش چیز باں، گڑا اودا آیا ہمے ایش کنٹینٹ کریئیٹراں کار بنداں گوں؟ آؤ گیشتر اگاں بہ سمجھ کہ اگاں مزنیں کمپنیانی ایونٹ بہ سمجھ کہ اسنیپ چیٹ جندیں یا گوگل ایں، گوگل ء توکا بھی گوگل ء گیشتر کار، من وت بھی گوگل کانفرنس ء شتہ بوتگوں، فیس بک ء شتہ بوتگوں ایز اے ڈیولپر، پرچہ کہ میں ایپ وغیرہ بنائینتہ بوتا، بلے آنگو ایز اے کنٹینٹ کریئیٹر ما اپلائی نہ کتا، ایز اے ڈیولپر من چونکہ وش گپ میسنجر بنائینتگا، بلے ایشانی توکا ضرور ہمے کرائٹیریا باں، اے کہ ہمے کہ میڈیا والے لوٹائیں نا، نیوز وغیرہ والے ہاں، نو ایشانی توکا ما گوگل ء تہا ایشانی توکا چے نہ دیستا کہ ایز اے کنٹینٹ کریئیٹر چے کنا، انوائٹ بکننتے، بلے بوت کن ایشانی توکا ہمے کرائٹیریا مان بہ بی یا کہ انچیں ایونٹ چیزے بی۔ چونا چراگ یک تئی واسطے کہ یک ایکسپیرینس تو شے کہ یک تجربہ ہی آ، تو اولی رند تو اودا شتے، تئی ہمے تجربہ جند ء تو مطلب تو چے ترا چے تجربہ بور، دومی گپ ایش کہ تو چے سرپد بے کہ کنٹینٹ کریئیٹر آنی چنچو ضرورت ہستیں سوشل میڈیا؟ چو اگاں ناسا ءِ گپ ءَ جنی کہ من چی ایکسپیرینس بو، شروع ہستیں بسمجھ ما انچو اپلائی کتگا، اپلائی ءَ بعد مطلب من ای میل اتک کہ سلیکٹ بوتگے، گڑا ما پدا ایشی بارے کمو ریسرچ کو چارے کہ ہما کہ ساری ہمے کانٹینٹ کریئٹر شتگاں آیاں چے کتا یا، گڑا من ایکسپیرینس بو کہ ایشانی مین چی ہمیشہ کہ ایشاں مطلب پنچ آپشن داتگا۔ اولی و ہمیشی کہ تو ایز اے کانٹینٹ کریئٹر روے، ترا استے پورا ناسا ہیڈ کوارٹر استے ٹور کنائینی، پیشداری کہ ایتا چی چی بی انچو کہ ایشانی مطلب راکٹ یک ڈپارٹمنٹ استے، ویکل اسمبلی گوشنتے، ویکل اسمبلی بزاں راکٹ بنائینا ہمے چیئے توکا، اے پوریں ڈپارٹمنٹ توکا ما استے ٹور کتگا کہ راکٹ چی حسابا بنی ادا، دومی ہمیشی کہ اے کہ ہمے راکٹ ریڈی بی، راکٹ استے اے جاگہ چہ دومی جاگہ موو کنا، ہمے کہ کرنگ ایں، اے کرنگ مارا پیش داشتگ تے اور ایشانی ناسا کہ ہمے نیوز سینٹر ایں، نیوز سینٹر ءِ توکا مارا نندارینت ءُ پیش داشت گوں مردماں گوں استیں گپ پرماتیں، آیاں وتی ایکسپیرینس شیئر کو۔ باقی ہمے ناسا ءِ کہ ہمے سائیکی مشن ءِ کہ ہمے مین مردم ءِ کہ ہمے چوشن ڈپارٹمنٹ ءِ ہمے لیڈر گوشت کنی یا سی ای او گوشت کنی، ایشی ءَ مارا مطلب سائیکی ءِ بارے ءَ باز انفارمیشن دا و مئے بارے ءَ انفارمیشن زرتے۔ مطلب ایک بلائیں ایکسپیرینس بو ایشی ءِ توکا کہ ما ناسا ءِ بارے ءَ زانت کہ چی حساب ءَ استے راکٹ لانچ باں، چی حساب ءَ راکٹ ءَ موو کناں۔ ساری ءَ مطلب اے باز چیز ما نزانتگا، بلے اے ایونٹ ءَ بعد منا سک باز ایکسپیرینس بو اے چیز ءِ توکا۔ اے چو تو جاگہ گوشے کہ فلاں ہمے ناماں گرگے کہ مارا اے چیزش پیش داشتگ تا ہما ایریاز آنا۔ گڑا مطلب ایشی شمارا ما سینسیٹیو جاگہاں برتگ، ایش نہ ہما جاگہ کہ حساسیں جاگہ بوتگاں۔ گڑا اود روگ ءِ ہاترا چے شمارا سیکورٹی چیک چے چے کنگ بوتاں راہاں؟ ایشی اے وڑے کہ ہمے ٹیم ما سلیکٹ بیں، سلیکٹ توکا مطلب باز مردم فارنر اتکگاں، ہما کہ ڈنے ملکاں چی اتکگاں، گڑا آیانا استیں فارنر ڈپارٹمنٹ ءَ روگی ایں، وتی I D زورگی ایں۔ ایشی اچ ساری اے وڑیں کہ ہمے ٹیم با کہ تو اپلائی کنگا بے، اپلائی توکا بھی ترا استیں ناسا ءِ یک الگ ڈپارٹمنٹ ءَ آنگو مطلب ترا فارم فل کنگی ایں، ترا وتی گورنمنٹ I D دیگی، انچو کہ ما یو ایس اے حساب ءَ گرین کارڈ منا ڈیٹیل دیگی آں، سوشل سیکورٹی دیگی آں، تئی درستیں سیکورٹی شروع ءَ چاری کہ تو چونے، تو ایلیجیبل ئے نا۔ ایشی ءَ بعد گڑا استیں مطلب ہمے روچ کہ ایونٹ ایں، بزاں 11 اکتوبر ہمے ایونٹ بوتا۔ شروع استیں مارا ہما کہ فارنر رواں استیں، فارنر ڈپارٹمنٹ آئین استیں I D card داں۔ آئین گرین I D card داتگ تے۔ ما کہ as a U S citizen حساب مطلب ما گرین کارڈ ہولڈر ایں، گڑا مارا استیں ریڈ گورنمنٹ I D داتگ تے۔ نو پدا مارا اے گوشتے کہ ہمے کہ ریڈ I D ایں، ایشی فوٹو کشگی نہیں بداں۔ ایشی چہ بعد مارا دگہ استیں سائیکی I D داتے کہ ہمشی سبرا چو ایر کنگی ایں۔ مطلب ریڈ چیرا بھی آ سبرا بھی، پرچہ کہ ما ایز اے سوشل میڈیا گڑا ما کہ ویڈیو چیز کیپچر کنیں گڑا اے I D ظاہر مہ بی، پرچہ کہ گورنمنٹ I D حساب ایں۔ دومی سیکورٹی اے وڑے کہ اولی سرا کہ ما I D چیز زرتاں، ادا چہ مارا بسا سوار کن، نو ڈپارٹمنٹ برگا چہ ساری گڑا مئے درستیں سامان ایر باں، مطلب کچکے کاری یا شریں وڑی سیکورٹی حساب چیک کنتے، پرچہ کہ تو گورنمنٹ ادارہ ناسا آئی توکا روگا گڑا سجے سیکورٹی چیک باں، نو تو استیں توکا پترے آئی۔ مطلب اود چہ ایش ریڈ کارڈ چہ علاوہ تو ایشن جاگہ ہست کہ شمارا گوشتی ایشانی اے پوز گرگی نیا، ایشانی ریکارڈنگ مکنی ایریا یا؟ ہاں، مطلب کہ ناسا جند ڈپارٹمنٹ اے چیز بھی ہستا کہ مارا وتی انٹرنیٹ یوز کنگی نہیں توکا۔ ما اگاں ناسا ڈپارٹمنٹ توکا شتیں، آنگو ہستے مارا آیانی انٹرنیٹ کنیکٹ کنگی و ہما انٹرنیٹ یوز کنگی سیکورٹی واسطہ۔ دومی، ہاں، انچیں ادارہ ہستا کہ ہمے کہ راکٹ لانچ بیگا ایں، لانچ ءَ چہ مطلب اے پوریں ایریا ءَ کتگا کہ اے ایریا ءَ چہ دیما شت نہ کنے۔ پرچہ کہ آ نہ لوٹاں کہ کمو مشن ءِ توکا خرابی بے، یعنی مشن ءِ توکا انچو گوشاں کہ 5 سیکنڈ اگر راکٹ ءِ توکا لانچنگ ءَ کمو اینگر آنگر بہ بی، اے وتی پوریں لانچ ءَ کینسل کناں۔ انچو کہ ایشانی لانچ 2022 ءَ بیگی بوتا، گڑا ایشانی انچو کم مسئلہ ءِ وجہ چہ 2023 ءَ کتا۔ گڑا ایشانی لانچ اسے 5 اکتوبر ءَ بیگی بوتا، 5 اکتوبر ءَ چہ کینسل کتگی، 12 اکتوبر ءَ کتگی۔ کو ویدر ہراب بوتا، پہ 12 اکتوبر ءَ چہ پدا اسے 13 اکتوبر کتگی۔ پرچہ کہ کم ویدر ہراب بہ بی یا کم ٹیکنیکل مسئلہ بہ یا سیکورٹی مسئلہ بہ، اے چیزاں چینج کناں۔ بلے ہاں، باز انچیں ادارہ ہستاں ناسا ءِ توکا کہ آنگو مارا الاؤ نہ روگا، پرچہ کہ آ سینسیٹیو ادارہ ہیں، سینسیٹیو جاگہ تاں کہ آنگو مارا ویڈیو بنائینگی نہ یا توکا روگا الاؤ نہ۔ جی، چراگ بلوچ، گڈسر یک بری پدا تو مارا ہمے مشن ءِ جند ءِ بابت ءَ، سائیکی جند ءِ بابت ءَ پدا ایشی ءَ کمو ڈیٹیل ءَ گوشت کرت کنے کہ او، سائیکی ءِ ایشیں کہ انچو کہ ما گوشتگ کہ ہمے کہ راکٹ شاں لانچ کتا یا سیٹلائٹ، ایشی نام سائیکی مشن کتگی، بلے ہمے کہ برزا ہمے کہ سنگ ءَ ما نام گیا اسٹرائڈ، ایشی نام 16 سائیکی۔ نو اے سنگ استے مئے زمین ءَ چہ 500 و چیزے ملین کلومیٹر دور ایں۔ اے روچ و مارس ءِ بچ ءَ مئے سولر سسٹم ءَ چہ چو چکر رگا ایں۔ نوں ایشانی مین مقصد ہمیش ایں کہ استیں اے کہ ہمے سیٹلائٹ ءَ لانچ کناں، بزاں 13 اکتوبر ءَ 2023 ءَ لانچ بوتا۔ نوں اے تقریباً رسی 2029 ءَ، 2029 ءَ کہ وتی ہمے پوزیشن ءِ سر رسی، ہمے سنگ ءِ سرا اے سیٹلائٹ چو چکر دی و ایشی اسٹڈی کن۔ نوں ایشانی مین مقصد ہمیش ایں ناسا ءِ کہ استیں سائیکی، انچو گوشاں کہ سائیکی ہمے کہ اسٹرائیڈ ایں، یک وہدے ءَ یک پلانٹے بوتا۔ نوں انچو کہ مئے ارتھ ءِ وڑا یک پلانٹے بوتا، بلے دگہ استے اسٹرائیڈے اتکا، ایشی ءَ گوں ٹکر وارتگے، اے نوں پرشتا، ایشی ءِ توک ءَ ہمے کور پش کپتا۔ مطلب مئے کہ ہمے ارتھ ایں، مئے ارتھ ءِ زمین ءِ توکا بھی یک کورے استیں۔ مطلب مئے زمین ءِ بیچ ءِ تہ ءَ یک کور ایں۔ نوں اے ہمے گوشاں کہ ما سائیکی ہمے وجہ اسٹڈی کنگ لوٹیں کہ سائیکی ءَ چہ استے ما وتی زمین ءِ ارتھ ءَ استے پجارت کنیں، پرچہ کہ مئے زمین ءِ کور ءِ تہا میٹالک استیں، انچو کہ سائیکی میٹالک ءِ سرا بنتا، گڑا ہمے واسطہ ایشانی مین مقصد ہمیش کہ ما آئی ءَ اسٹڈی کنیں، گڑا ما وتی زمین ءِ کور ءَ زانت کنیں۔ جی چراگ، تو یک گپے دگہ مئے چاروکاں بوش کہ فرض کن یکے کجام جاگہ نشتہ، آئی ءَ آ روگ لوٹی ناسا ءِ تہا، یا دگہ کنٹینٹ کریئٹر یا کہ دگہ حوالہ یا یوٹیوبر، ہمے پروگرام ءِ تہا کہ بہر زورگ لوٹی، گڑا طریقہ کار چی ایں؟ ایشی شمس اے وڑیں کہ استیں ناسا ءِ کہ ہر لانچز باں، بسمجھ کہ اگاں ناسا استیں، انچو کہ من گپ جتگا ماہ ءِ سرا یا ہر جاگہ ءَ راکٹ لانچ کنگا بی، آ وتی استیں ویب سائٹ ءِ تہا اناؤنس کن، مطلب ہما کہ مردم شوقین ایں کہ ناسا ءِ توکا برو ایز اے کنٹینٹ کریئٹر، گڑا آ برو تی ناسا ءِ ولاگ آنی تہا، ناسا ءِ ہمے کہ ای میل سبسکرپشن ایشی ءَ آن بکن و ناسا ءِ سوشل میڈیا ءَ ضرور فالو بکن، گڑا ناسا استیں اناؤنس کن کہ استیں اے مئے لانچ بیگ ءَ، گڑا آ استیں اپلائی بکن۔ اپلائی کنگ ءَ ہمیش کہ آئی ءَ را فارم ءَ داں، اور مین چیز ہمیش آ شروع وتی کنٹینٹ شر بکن، مطلب ہما اسپیس ریلیٹڈ کنٹینٹ بداں، ایجوکیشنل بداں، گڑا چانس زیادہ باں سلیکشن ءِ۔ نوں بروت ناسا ءِ مطلب ولاگز ہم بچاری، چیزاں بچاری کہ نوکے لانچ کدی بیگی ایں، بوت کن اے سال ءِ توکا دگہ راکٹ لانچ بیگی ایں، گڑا ناسا استے اناؤنس کا کہ کنٹینٹ کریئٹر اپلائی کت کناں۔ آ ناسا ءِ ویب سائٹ ءَ چہ اپلائی کن، ریویو کننت، گڑا سلیکٹ کننت، پدا استیں شت کن۔ مطلب شاہ اپلائی کنگ ءَ چہ پیسر آئی وتی جند ءِ پروفائل مضبوط کنگی ایں کہ ہمے کریئیٹ کنگی ایں چہ کنٹیکٹ نا؟ آؤ، آئی ءَ را ہمے وڑیں کہ آ استے ہمیکا یہ کنٹینٹ ایجوکیشنل باں یا اسپیس ریلیٹڈ باں، گڑا آئی چانسز گیشتر باں سلیکٹ بیگ ءِ۔ جی، منتوار چراگ بلوچ، شما آہتی مارا وہد دات، مئے چاروکاں سرپدی دات، یک برے پدا شمئے لک لک منت۔ سلامت بات۔